پاڪستان پيپلز پارٽي سکر ڊويزن جي صدر ۽ اڳوڻي M P A Haji Anwar Khan Mahar جي جنازي نماز ادا ڪئي وئي، جنازي نماز ۾ اهم سياسي سماجي اڳواڻن ۽ علائقي واسين جي شرڪت. گذريل رات ڪراچي جي اسپتال ۾ فوت ٿي ويل پيپلز پارٽي سکر ڊويزن جي صدر ۽ اڳوڻي سنڌ اسيمبلي جي ميمبر حاجي انور احمد خان مهر جي جنازي نماز سندس اباڻي ڳوٺ تماچاڻي ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ وفاقي وزير Syed Khurshid Ahmed Shah, M N A Noman Islam Shaikh, G D O اڳواڻ غوث بخش خان مهر سميت پي پي سکر جي قيادت ۽ مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن توڙي علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازي نماز بعد مرحوم جو مڙهه آخري آرامگاهه تائين پهچايو ويو جتي سندس تدفين ڪئي وئي.